Bonjour mes chers élèves scientifiques de troisième année du collège. Je suis vraiment ravi de vous rencontrer encore fois sur notre chaîne du Communique TV avec vous, Monsieur Svedalel. Je vais vous expliquer les cours de l'unité 2. Il s'agit des fonctions de communication et numérologie. Alors, on a vu dans le plan de l'unité numéro 1, ces chapitres. Chapitre 1, les aliments, la digestion et l'absorption. C'est chapitre numéro 1. Chapitre numéro 2, l'éducation nutritionnelle et la protection de l'appareil digestif. Il y a des séquences. Séquence 1, rôle des aliments dans la satisfaction des besoins du corps. Séquence 2, déséquilibre alimentaire. Séquence 3, ration alimentaire. Séquence 4, protection de l'appareil digestif. Pour chapitre 3, la respiration. Chapitre 4, la circulation sanguine. Et enfin, chapitre 5, l'excrétion urinaire. Séquence 1, on a vu l'urine, un liquide chargé de déchets. Séquence 2, origine de l'urine. Séquence 3, organisation fonctionnelle du rein. Et séquence 4, les phases de l'élaboration de l'urine. Et chaque chapitre, il y a un bilan des activités, aussi schéma de synthèse pour chaque chapitre. Chapitre 1, les aliments, la digestion et l'absorption. Chapitre 2, l'éducation nutritionnelle, at-tarbiya al-ghadaiya, et la protection de l'appareil digestif. La respiration, la circulation sanguine, chapitre 5, l'excrétion urinaire. L'excrétion urinaire. Et je suis le plan de l'unité 1. Le chapitre 1, c'est pour aider. Je suis le tardia, ok, de l'hadm. Ou l'mtissas. Le chapitre 2, je suis le tardia, al-radaïa, ok, de l'hime, de l'jihad. Au chapitre 3, je suis le tenefos. Au chapitre 4, je fais la circulation sanguine. Et chapitre 5, tu as l'excrétion urinaire. Ok, l'excrétion urinaire et la protection de l'appareil urinaire. Alors, cette fois, on va voir maintenant le plan de l'unité 2. C'est pour le deuxième semestre. Il y a aussi des chapitres. Chapitre 1, les fonctions de communication. Le système nerveux, c'est donc la première partie. Chapitre 2, les fonctions de communication, deuxième partie, le système musculaire. Chapitre 3, c'est autre chose, c'est immunologie. C'est donc la première partie, les microbes et les réponses immunitaires. Et finalement, chapitre 4, immunologie, deuxième partie, quelques problèmes liés au système immunitaire. سوف نتطرق إلى الوحدة الثانية تتعلق حول الوظائف الربط وكذلك المناعة أو الجهاز المناعتي. بالنسبة للشابتر 1 سوف نتعرف على الوظائف الربط الجزء الأول الجهاز العصبي. بالنسبة للشابتر 2 سوف نتعرف على تتمة ديال وظائف الربط الجزء الثاني النظام الجهاز العضلي الجهاز العضلي ميسكولير مختصر بالعضلة ديال الجهاز العضلي بالنسبة أدوات الربط الجزء الثاني بالنسبة للجزء الأول سوف نتطرق إلى الجهاز العصبي بالنسبة للجزء الثالث والرابع هناك المناعة les microbes et les réponses immunitaires, sauf on t'arrive à les microbes, ou que les stigèbes et les ménages, tiens. On me spelle le juz arabe, chapitre 4, sauf on t'arrive à la tétime de le juz al-awel, ou à les microbes et les réponses immunitaires, le juz tani, c'est-à-dire à la méchèque, al-mortabita, bil jihaz al-ménages. Alors, pour les fonctions de communication du système nerveux, il y a 6 chapitres. تقريبا هنا كاين 6 شابتر بيان ديتاي
Naissance et propagation des messages nerveux, les récepteurs sensoriels. Séquence 2, le cerveau et la sensibilité consciente. Séquence 3, le cerveau et la motricité volontaire. Séquence 4, la motricité involontaire, exemple de réflexe médulaire. Séquence 5, la motricité involontaire, notion d'arc réflexe. Et séquence 6, préservation du système nerveux. Et enfin, bilan des activités et schéma de synthèse. Alors, mes belles, chapitre 1, sauf un tarif à la وظائف الربط الجزء الأول الجهاز العصبي بالنسبة للمقطع الأول سيكونس 1 سوف نتعرف على نشأة وكذلك نقل الرسائل العصبية وسوف نتعرف كذلك على المستقبلات الحسية لي ريسبتور سنسوريال المستقبلات الحسية بالنسبة للشطر الثاني أو المقطع الثاني من شابتر 1 سوف نتعرف على المخ لو سيرفو المخ أو الدماغ ديال الإنسان وكذلك لا سنسيبيليتي كونسيونس الحساسية الشعورية الحساسية الشعورية لا سنسيبيليتي كونسيونس بالنسبة للمقطع الثالث سوف نتعرف على دماغ الإنسان أو المخ وكذلك لا موتريسيتي فولونتيير أو ما يسمى بالتحركية الإرادية لا موتريسيتي من التحركية أو الحركة الإرادية le cerveau et la motricité volontaire. Hachi fait chef. Séquence 3. Bilisbel séquence 4, sauf un tarraf à la haraka la eradia, ou taharki la eradia, ou le haraka l'inkesia. Ou prosus dikra adna wahad mitel, ou l'exemple de réflexe médulaire. Ou mes meubles inikes shouki. Inikes shouki. Voilà, réflexe médulaire, inikes shouki. سوف نتعرف عليه وكذلك نوسيون دارك ريفلكس إذن هاد نيرف إذن هاد الحركات الانعكاسية عندنا تقريبا المفهوم الأول هو المفهوم ديال الانعكاس الشوكي ريفلكس ميدولير وكذلك مفهوم القوس العكسي أو ما يسمى باللغة الفرنسية نوسيون دارك ريفلكس إذن إعادة بالنسبة للمقطع الأول سيكونس 1 سوف نتعرف على نشأة نقل الرسائل العصبية وخصوص المستقبلات الحسية لغسيبتور سنسوريال سوف نطرق إليه ثم في المقطع الثاني المخ أو الدماغ للإنسان وكذلك الحساسية الشعورية لا سنسيبيليتي كونسيونس الحساسية الشعورية بالنسبة للمقطع الثالث سوف نتعرف على المخ وكذلك الحساسية الحركية أو التحركية الإرادية التحركية الإرادية التحركية الإرادية سي لا موتريسيتي فولونتير وفي المقطع الرابع سوف نتطرق إلى الحركات الانعكاسية عندنا ليكزومبل دو ريفلكس ميدولير وكذلك notion d'arc réflexe. Au akhir, séquence 6, sauf un tarif à la kifiyat l'hifad à la had al-jihaz al-asabi. Avec bilan des activités, kahasil al-anchita sabiqa wa schéma de synthèse katibiyana ou khulasa mubiyina. Idin, n'entakil d'abord le chapitre 2. On a les fonctions de communication 2. Ça veut dire le juste tenir le système musculaire. Le système musculaire veut dire le jihaz al-adali. Le jihaz al-adali. Ça va nous faire regarder les fonctions du cerveau. Et le jihaz al-adali. Voilà. Et dans la séquence 1, le muscle squelettique et la contraction musculaire. Séquence 2, structure du muscle squelettique. Séquence 3, les besoins nutritifs de la cellule musculaire. Et séquence 4, protection du système musculaire. Avec bilan des activités, schéma de synthèse et des exercices d'évaluation. Ce n'est pas la peine de le faire, mais uniquement de la compréhension. Alors, séquence 1, le muscle squelettique et la contraction musculaire.
التقلص العضلي إذن سوف ننطلق إلى العضلة وكذلك العضلة الخاصة بالعظام وكذلك التقلص العضلي لا كونتراكسيون موسكولير معناها التقلص العضلي ثم سوف ننطلق إلى ستركتور دو موسكل سكوليتيك معناها خاصيات العضلة ستركتور دو موسكل سكوليتيك معناها خاصيات العضلة لي بوزوان نوتريتيف دو لا سيلول موسكولير معناها الحاجيات الغذائية ديال الخلايا فوالا الحاجيات الغذائية ديال الخلية العضلية إذن هناك واحد الخلية العضلية تحتاج إلى مواد إلى تغذية إلى غذاء وكذلك سوف نتعرف على كيفية نحمي كيفية حماية الجهاز العضلي إذن لو موسكل سكوليتيك إلى كونتراكسيون موسكولير سوف نتطرق إلى المقطع الأول الدرس ديال العضلة المرتبطة بالهيكل العظمي وكذلك التقلص العضلي لا كونتراكسيون موسكولير وفي المقطع الثاني سوف نتطرق إلى البنية ديال العضلة العضلة اللي مرتبطة بالجهاز أو بالهيكل العظمي وفي المقطع الثالث سوف نتطرق إلى الخلية العضلية والاحتياجات ديالها للتغذية وفي أخيرا في المقطع الرابع سوف نتطرق إلى بروتكسيون دو سيستيم موسكولير لا بروتكسيون دو سيستيم موسكولير شنو هي المعنى لا بروتكسيون معناها الحفاظ على العضلي Alors pour chapitre 3 et chapitre 4, on va voir immunologie avec ces deux parties. La première partie, c'est les microbes et les réponses immunitaires. Il y a six séquences. Le monde microbien, sa diversité, les micro-organismes pathogènes, une menace pour l'organisme, les réponses immunitaires non spécifiques, les réponses immunitaires spécifiques. Séquence 5, les organes lymphoïdes et la coopération cellulaire. Séquence 6, aider l'organisme à se défendre. Et bilan des activités et schéma de synthèse. Pour chapitre 4, c'est la suite de chapitre 3, toujours avec l'immunologie. Deuxième partie, quelques problèmes liés au système immunitaire. On a donc uniquement 4 séquences, les allergies, un dysfonctionnement du système immunitaire, l'immunodéficience acquise sida, protection de l'appareil reproducteur et les groupes sanguins et la transfusion sanguine. Alors tout ça dans la deuxième partie du deuxième semestre. Le monde microbien et sa diversité. Bisbel chapitre 3, sauf en tarq et la al-mana'a. Bel juz indi, le juz al-awwal ou le juz al-tani. Le juz al-awwal sauf en tarq et al-jaratim. وكذلك الاستجابات المناعية وفي الجزء الرابع سوف نطرق إلى تتم الجزء الثالث من المناعة بعض المشاكل المرتبطة بالجهاز المناعي مهم كنوع من التفصيل بالنسبة للفصل الأول سوف نطرق إلى le monde microbien et sa diversité تنوع الجراثيم بالنسبة للمقطع الثاني سوف نطرق إلى لي ميكرو أورغانيزم باتوجين المسببات المرض منهم البكتيريات والحمات مثلا لي فيروس وكذلك الجراثيم المسببة للمرض اللي تتشكل تهديد للجسم اون مناس بور لورغانيزم بالنسبة للمقطع الثالث أو الفصل الثالث سوف نطرق إلى لي ريبونس إيمونيتير نون سبيسيفيك الاستجابة المناعية الغير النوعية وكذلك الاستجابة المناعية النوعية سبيسيفيك معنى النوعية سوف نطرق إلى الدرس مهم جدا الاستجابة المناعية الفرق بين الاستجابة المناعية الغير النوعية والاستجابة المناعية النوعية وكذلك لي زورغان لانفويد إي لا كوبيراسيون سيلولير منهم الكريات البيضاء وكذلك الخلايا الدفاعية أو ما يسمى الخلايا المناعية سوف نطرق إلى هذا الدرس هذا الفصل هذا المتعلق بتعاون ما بين الزورغان لينفويد و لا كوبيراسيون سيلولير و سيكونس 6 سوف نطرق إلى مساعدة الجسم على الدفاع النفس بالنسبة لشابيت 4 أو المقطع
الجزء الرابع أو الجزء الثاني من المناعة، سوف نتطرق إلى بعض المشاكل المرتبطة بالجهاز المناعي، من بينهم الأرجيات أو ما يسمى بليزاليرجي، مسببات الحساسية. الأرجيات اللي تتمثل واحد النقص في الجهاز المناعي، الديسفونكسيونمون دي سيستيم ايميتير، ثم فقدان المناعة المكتسب ما يسمى بالسيدا، ليمونو ايمينو ديفيسيونس اكيز، دا الفقدان المناعة المكتسبة. السيدا سوف نطرق الى هذا الفصل، هذا مهم جدا بالنسبة لكم. ثم بروتكسيون دو لاباراي ريبرودكتور، كيف نحمي الجهاز التناسلي من الامراض. وفي الاخر سيكونس 4 لي جروب سانغين اي لا ترانسفيزيون سانغين، التحقن بالدم وكذلك المجموعه الدم الرئيسيه. اذا سوف نطرق اليه ان شاء الله. فصائل الدمويه، فوالا لي جروب سانغين مع الفصائل الدمويه وكذلك التحقن بالدم. اذا سوف اعيد بالنسبه للشابتر 3، الجزء الأول من المناعة سوف نطرق إلى الجراثيم وكذلك الاستجابات المناعية، من بينهم علم عالم الجراثيم وتنوع الجراثيم. وكذلك المقطع الثاني سوف نطرق إلى بعض مسببات المرض، من بينها الجراثيم والميكروبات والحمات مع الفيروس لتسبب التهديد للسلامة الجسم. وكذلك المهم هنا هو سيكونس 3 و سيكونس 4، خاصكم تركزوا فيه، هو الاستجابة المناعية النوعية والغير النوعية. من بعد نتطرقوا للزورغان لينفويد، الأعضاء المسؤولة عن الدفاع والخلايا المسؤولة عن الدفاع، الخلايا المناعية. كذلك كيف نساعد الجسم على الدفاع عن النفس، سيكونس 1 سيكونس 2 3 4 5 6. بالنسبة للجزء الأخير من المناعة سوف نطرق إلى المشاكل المرتبطة بالجهاز المناعي، من بينها الأرجيات. وكذلك سوف نطرق إلى درس مهم، داء الفقدان المناعة المكتسبة، وكذلك كيف نحمي الجهاز التناسلي من الأمراض المعدية. وكذلك سوف نتعرف على الفصائل الدموية لي غروب سونغا اي تحقن بالدم لا ترانسفيزيون سونغين. والإشارة إلى أن في نهاية كل شابتر هناك ما يسمى حصيلة ديال الأنشطة وكذلك تبيانة لتبين لكم جميع الأهم النقاط الرئيسية التي طرقنا لها في هذا الشابتر دو شاك شابتر. voilà. Je vous présente mes chers élèves de 3e année du collège. Mes chers élèves scientifiques, deuxième unité, les fonctions de communication et d'immunologie. Les fonctions de nutrition assurent au niveau cellulaire l'approvisionnement en oxygène et en nutriments, en élimination des déchets issus des activités chimiques des cellules. L'intégrité de l'organisme tout entier en tant que structure cohérente nécessite l'intervention de plusieurs systèmes, notamment le système nerveux et le système immunitaire. Le système nerveux assure une adaptation avec l'environnement en réalisant le traitement des informations captées par les organes des sens et en élaborant des réponses adaptées dans le cadre de la motricité volontaire ou de l'activité réflexe. Le système immunitaire maintient le milieu intérieur exempt de tout micro-organisme pathogène. Voici un exemple de micro-organisme pathogène qui menace bien sûr la cellule et tout le corps, tout l'organisme. Alors, le système immunitaire maintient le milieu intérieur exempt de tout micro-organisme pathogène ou de cellules anormales. Il y a 4 points qui sont nécessaires dans cette unité. Les fonctions de nutrition assurent au niveau cellulaire l'approvisionnement en oxygène et en nutriments et l'élimination des déchets issus des activités chimiques des cellules. Il y a le tardif. نتكلم دابا الوظائف التغذية تضمن أولا بالنسبة للخلايا
تتوفر الخلايا مواد القيت وكذلك الأكسجين تزود الخلايا المواد القيت وكذلك الأكسجين لكي تقوم بإنتاج الطاقة على مستوى الخلايا. وهاد المواد القيت وكذلك هاد الأكسجين تتفاعلوا على مستوى الخلايا، يوقع واحد التفاعلات كيميائية وتنتج منها فضلات أو مخلفات. إذن هاد لي فونكسيون دو نوتريسيون، الوظائف التغذية هي تقوم بتوازن ما بين الوسط الداخلي والوسط الخارجي. إذن بالنسبة للفائض من المخلفات وكذلك فضلات ديال هاد الخلايا تطرحهم خارج الجسم. لينيميناسيون دي ديشي، إليمناسيون دي ديشي يسو دي زاكتيفيتي شيميك دي سيلول. إذن هاد المخلفات ديال الخلايا وهاد الفضلات ديال الخلايا ناتجة عن تفاعلات كيميائية في المستوى ديال هاد الشيء طرقنا ليه في الوحدة الأولى، كنوع من الربط بين الوحدة الأولى والوحدة الثانية. اللي تهمنا أكثر هو ثلاث نقاط الباقية. L'intégrité de l'organisme sensoriel en tant que structure cohérente nécessite l'intervention de plusieurs systèmes, notamment le système nerveux et le système immunitaire. إذن بخصوصا كاين هناك عدة أجهزة تدخل في الجسم، كاين عدة أجهزة تدخل في التكامل ديال الجسم باش يحافظ الجسم على الصحة ديالو وعافيته. خاص يكون هناك أجهزة صالحة بيان سور وتتعمل بشكل جيد. من بين هذه الأجهزة المهمة هما جوج الأجهزة، الجهاز الأول هو جهاز ديال الأعصاب، كيتسمى بالفرنسي لو سيستيم نيرفو. الجهاز ديال الأعصاب اللي غادي ندرسوه في هاد الوحدة الثانية، كاين الشابتر الأولى وكذلك الشابتر الثاني. الشابتر الأولى نحاول نفسر لكم الجهاز العصبي أو جهاز الأعصاب، والشابتر الموالية سوف نفسر لكم الجهاز العضلي لو سيستيم مسكولير. إذن لانتيغريتي دو لوغاريزم توت انتي ان طونك ستركتور كوهيرونت، بنية جسمانية منسجمة، نيسيسيت لانتيرفونسيون، يحتاج إلى تدخل. بلوزيوغ سيستيم، يحتاج إلى تدخل عدة أجهزة، خصوصا الجهاز الأعصاب وجهاز المناعة أو جهاز المناعة أو جهاز المناعتية بارفو تقول مناعتية. جهاز المناعي أو جهاز المناعاتي، دار تسمية مختلفة، لي سيستيم إيميونيتير هي المناعة أو الجهاز المناعاتي. المهم إذن هاد الجهاز الأعصاب وكذلك الجهاز المناعاتي توفر الجسم واحد ليكليبر من ناحية الدفاع. لو سيستيم إيمونيتير هو تقوم بالدفاع عن الجسم عن الجراثيم والميكروبات والفيروسات والأمراض إلى آخر. ولو سيستيم نيرفو بالنسبة للجهاز الأعصاب تضمن الجسم واحد الربط ما بين الوسط الخارجي اللي سنعيشو فيه، الوسط البيئة اللي سنعيشو فيها، وكذلك الوسط الداخلي. إذن جهاز مهم جدا ويجب علينا أن نفهمه ونستوعبه بشكل جيد. هذا هو الهدف من هذا الحصص. إذن كما قلنا، إذن كاين الجهازين اللي مهمين عندنا في الفقرة الثانية أو الدورة الثانية هي جهاز ديال الاعصاب وكذلك جهاز المناعاتي. دابا بعجاله نطرقوا للسيستم نيرفو كملخص شديد حول هاد الجهاز الاعصاب او جهاز ديال الاعصاب. السيستم نيرفو الغلو سيستم نيرفو assure une adaptation avec l'environnement en réalisant le traitement des informations captées par les organes des sens et en élaborant des réponses adaptées dans le cadre de la motricité volontaire et de l'activité réflexe. Dans le système nerveux, tu demandes une aide loi d'aide de rapt, mais bien loi ça de l'arrivée ou loi ça de l'arrivée. Loi ça de l'arrivée qui nous n'a que mais c'est ma bi de stimulation. Il rejette. Et dans le loi ça de l'étonne et chauffé, mais les belles il rejette de stimulation. Ou de stimulation, c'est ce qu'on te le tacta à l'ada à l'hissia. أو مستقبلات الحسية، كل عضو
حسي من بين العين مثلا او الاذن او اللمس او الجلد الى اخره. كل عضو حسي له مستقبلات حسيه خاصه به. هذوك المستقبلات الحسيه تستقبل ليا هذوك المعلومات وهذوك الاهاجات الصادره من الوسط الخارجي. والجهاز العصبي يشرف على نقل على انشاء رساله عصبيه دي ميساج نيرفو، وكذلك يشرف على نقل انشاء ونقل هذه الرساله العصبيه الى الدماغ او الى المخ لكي تحلل وكي تفسر. والمخ هو تصدر اوامر او تصدر دي استجابات دي ريبونس ادابتي دون لو كادر دو لا موتريسيتي، على حسب الاراده، على حسب التحرك الاراديه او الحركات الانعكاسيه. هذا لو سيستم نيرفو تشرف على المساله. اولا تستقبل المعلومات الصادره من الوسط الخارجي، تقوم بانشاء رساله عصبيه ونقلها الى الدماغ لكي تفسر وتحلل، ثم يستجيب الى قرارات ديال الدماغ. ويستجيب القرار الدماغ ستكون هناك واحد اما تحرك اراديه صادره عن الدماغ وعن العضلات الى اخره، او حركه لا اراديه او ما يسمى بالحركات الانعكاسيه. ننتقلوا دابا للسيستم ايمونيتير او الجهاز المناعي، يقوم بالدفاع على يحافظ على الجسم من الامراض، يحافظ الجسم على من الطفيليات، من الميكرو اورغانيزم، من هذه الوحدات الصغرى اللي تتسبب امراض، منها الجراثيم الميكروب، منها البكتيريات، منها الفيروسات الى اخره. Il y a le système immunitaire maintient le milieu intérieur exemple de tout micro-organisme. Il y a le système immunitaire qui est un peu de micro-organisme qui est un peu de l'amour. Il y a le système immunitaire. Je vous souhaite que vous avez un micro-organisme qui est un salam à la chalie. Je vous souhaite que vous avez un micro-organisme qui est un salam à la chalie. Il y a un peu de jarasim. والعباره عن فيروسات. المهم ما محددينش لينا لو سيستم ايمونيتير مانتي لو ميليو انتيريور اكزامبل دو مي تو ميكرو اورغانيزم باثوجين يسبب المرض او دي سيلول انومال، وكذلك بعض الخلايا الغير طبيعيه. حيت الجسم كاين هناك خلايا غير طبيعيه، اذا هذوك الجهاز المناعي كاينين عناصر خاصين بالمناعه بينهم اللمفاويات، سوف نطرق الى ذلك. الدور ديالهم هو تحمي الجسم من كل متطفل من الخارج او لا من كل خليه غير طبيعيه، سيلول انومال. فوالا، هذا هو ملخص ديال هذه الوحده الثانيه. نطرقوا لها بشكل مفصل. كاين تقريبا اربعه فصول. كاين الفصل الاول، الفصل الثاني متعلق بهذا لي فونكسيون دو كومونيكاسيون، الوظائف الربط. الاول متعلق بلو سيستم نيرفو، جهاز الاعصاب، وكذلك الثاني متعلق بالجهاز العضلي لو سيستم مسكولير. مهم جدا هاد الفصول هادو، ومهم كذلك هاد لي شابيتغ اللي نطرقوا لهم، كل شابيتغ على حده بشكل مفصل وبشكل دقيق. والفصول الفصل الثالث والرابع كاين جزئين ديال المناعه. كاين هناك الجراثيم، عالم الجراثيم، تنوع ديال الجراثيم، وكذلك المناعه، الاستجابه المناعاتيه.